طبعا هر چرز منطقه که جوازی خویا هی چرز ایرانی هی جوازی خویا هی یا ترکیه هی جوازی خویا هی یا ما بخویا ناف خویا هی بس یا ما نبوي قوت يعني ام بجين اعتماد كما مثلا بيت مصدر تجاري کو کمیه گلک بید که بیت ناف بازاری دا کو سیکامه ببدا گیرید نلوی آستیه واز بینم دهندیم بخدا سعر چرازه تقریبا اشیم بجمته تقریبا شتی پاره گلک تشتت وسط تغییر نبینه و گلک جاهز رکا وسط تکرین کو على اساس رمضان دا تشت گران بتان چرز گران بت اوا علاقات فيت تشتي هميه ونينه يعني ديف ماكو ما گلک جا افكار تذاكري بس گرانی و ارزانی سر تشتي هنده جا نوع كشكلت مثلا نام انت تسيكه دا نام انت بازاری دا دي گران بت لکاتی روزش کندید ایوان هر وکو هلدستیم بو کارو هم سالک پروژه منیو زیادتر کاتی بربان خالقی کی زور سردانی ایرکانه دکاتی بو روزش کندن امس هلدستیم بوم کارا روزانی دهاتش روزک نه روزک خواردنی تایبت تریمانه وکو لفمانه به تایبتی بو خالکان سالانه دمانج رمضان خواردن ئامادە دەکات بۆ ئەو کەسانی کە دێن بۆ فتارکردنەوە بە تایبەتی ئەو قوتابیانەی کە ئەوەی کە نێزیکن لەو شوێنە کاتی بەرمانگ دێن وارواشی و ئامادە دەکرێت یارمەتی ئەو کەسانن دەدرێت کە بەڕاستی فەقیر و هەژارن بە تایبەتی خواردندا دەندرێت و هەروەها خورما و نیسک و ئەو شتانەی کە لە بەرمانگ فتاری پێ دەکرێتەوە ئەوەش کارێکە بەڕاستی ئینسانی موسڵمان شانازی پێوە دەکات کە لە کاتی مانجی ڕەمەزان یارمەتی هەژاران دەدا و هەروەها دڵی خەڵکی خۆش دەکات. ابروکا دیمایک روز بو آهنگ گازاروکا بو الحمدلله هات نتخرج کردن سپاس بدیکو بابت بچیکا سپاس بو مهمانت مخلکا هر چند خف سجی بو بس مانه چکای قاعه بچیک بو مجال هند بو از گلک کیف خوشم که تخرج کچام نال بره از راستی چلا که گلک باشد انجام داد از سپاسیام مستعدات کرد و روی بالا راو سوا بله گلک استفاده که باشه که و همین زبان انگلیسی و کردی و گلک باشه آفرین